بسم آب وولد ومنفس قدوس أهادو أملاك أمين أملا علم زلخم كبرات فقرات دكاي كبرات أبوتات كهنات فقرات دكاي دياقونات كلكم زعبكم زنأسكم أبوتاتن أديتاتن من إسياتن هساونتن أرقاويان فقرات دكاي أوشت أهجرن أبسدت زلخمن سلام እግዚአብሔር مساخم يخون كتحقوسو كم سناي فقاد እግዚአብሔር لومي نبيتكم نهيوتكم نكرستناكم نزل عالماونتكم مخنيات حقوس زخونكم استحيزلكم مصيلخو እዚ ድማ እግዚአብሔር አምላኽና بأف ونجيلاوي ماتيوس معرف 18 زلو كاب قرصر عسران سلسن جميرو قدمي اون بزعبو يزاربي جن كمتي ابز حلف سامنت زنبره نايتي قصاوينا نتعلت تبيت كريستيان زمدبتو نهيوتكم مخنيات حقوس زخونكم ابيدكم زلو قليل مفتح جناخي بسنك هلخن بسنك زي مرددائن نحداركم أواقع عداقا زقتو سلامكم ززرق مساعدكم أبعب حدقا زقتو قدائي مالتيو إذا بالسرعة زخاء بجاخا حدق نايلو مرستنا بجاخا حدقي أملاخ اتي سمياو بخا اتي منفساو ولاديخا اتي موادادر تزيبو لفقري زفكركا سمياو بخا لومي بجاخا حدق يبلكالو فقراتي حدق كتبهال كلخا امنتكا مننتكا حدق زبالك يلن نتسبقن اتزبدلو حدقلو كابز حالفه نجر كاخت مهار تخليخ نابنت جزاخا فتح كالو تخيد نبر كاسب حجقن تايمالتيو معاست قبلون معاست بصحون فليخا فقرخا جن يغصل سلازي كابت زحالفه جيجا خات مهار مالتي امين كايو نيركا زي امون سب كاب كونه حجيجن نتدخامو غزاخا بمعصاو تدغفو السخا نبرتكا ولودكا حداركا عقيبكا خلخا جن اب غزي يصقومون اب غزي يصببون قدم كل سب تركب ወይ ድማ በዘናይዝ ምዕራባዊ ሃገርካ በአካል ክትዋሳ ውን ኣብ ሓደጋ ስለዝአቱ ክሕግዞ ዝኽእል አካል መንግስቲ ደውልካ ሓገዝ የድልዩልካ ይኻት ትነግረሉ ማለት እዩ ሕጂ ስለዚ ካብኡ ዝተረፈ ግን ሕጂውን አምላኽ በጃኻ ሕደግ ይብለካሎ ሕጂ ሰአን ምሕዳግ سأني قرم مبال سأنت نجر مقرام كندي حدار تباتاتينو كندي ولود قداي كوينوم كندي زمد مقرب بيتسب بسنكوخم تفاقيروم زنبرو تلاليوم زنبرو أبصلقوخم حبيروم سفر كيمن بقلون كوينوم سلازي بعين زل علماونت كريو خلنا عبي عنوتي زي محداك عبي عنوتي بيت كريستياننا نبعلا ابز ساعات زي حدقت يلي يالو جيجا خام امان تقاقي خاتل لخا جيجا خام امان سخازي تقاقي خالوت تقاقي تخوينوكا حدقت مقبار اسكا بحبار
لومي تسمياو بونا انتا يخبلنا دلي زلو مجمرتا إذا قال زي أملاخاو قالي أملاخاو قاليو قال نقوسيو قال سمياو بونا ايو سلازي كاب تسمياو نقوسن كاب تنقوس هيوتنان كاب تزتبجونان بواقا دومن زعدقنا نلعلي كنسوم عزق بأخ أيلن سلازي أملاخنا أنت إيرو انتاي بلنا له حدا بعل عداسي بمئتي شح زعاديو سب نيرو زقودو سب نيرو دحر كخوفلو اي كالن جن نسو صوي عمصيو حتيتو مالتيو أنا خساب حجة خجبرو زخيل يبلين أنا ندك إن هلنا بقدميها زلنا يبلنان بجخا محرني أي تأسرني عدل هبن ندا سرحكو مسدك أي كوينة ببقرب عدايك خفل إلو قد إلو لمينو مدرت أبيباتو كابو تقويتا بتعمي روح كوينو بل دحان قدية بالكان بملو حديقل كان لخيلو دحار كيدو كابت جزا وصل خبل أبتعف دقة حدا زقودو زنبرة بتصايو حنت مئتي زقودو يرخبو ما نعايلو بخساد حيزو أي فالكان جنزبي حبني يبلو مالتو سخالك أخمتا وشت زبلان نبره أي تخاون اللين شجرني إزولو بجخا محرني كأسيلة سريحة خبا كان تبولو أم كواي سريحو خفلوس كحد قولو ونزقب بقى مالتي مئة الشحت حد يقولون ده هلوه نتبع على مئة تقن عجيلو أحلفو عقايتا يهبوونو بوليس يهبوو تأسيرو مالتي حجيتهم وارديان أي تهافتام كيدوم نوشتي نتو قويتو نجيرو مالتي زي حجي مئة الشح زحادة كالو سب أبدأ وصيقن نحادة بصايو أجانيقو أحلفو نما أسرتي هبويلو با مئة الشح زأكل حد يقولوس السون حنت مئة حد جاي كألن بقولو خم بحدش تصوع وتباهيلو تصوع عماتيو سلام انتايد أخم زجيركا مئة الشح زأكل كحد جاي كأخلوه سي حنت مئة حد جاي تخلن جيس لازم بقر كساب عداخات خفل أبت ما أسرت أنا حلو نزا أسرو وحدي فيه بوا حجي أملاخ كمسلوم سمسيل كانوا قروم سلو زخونة انتاي زبلنا زلو بزلو معلت بجاخ حدك بحقي يخبد خوني أب هيوت تقربهم مقربكا بيتسبكا أحواتكا بعلت بيتكا بعل بيتكي نعلت حمام كرمتي كومو زمسلو بقى أنا ستبدي لإيه الكا تحدق زي مدلايكا أبقد مع علم مخنياتا وقت خون تخيلها أبقد مجزي أبي هرقم مخنياتي بالكان مخنياتو نفس وكفنا نايجزا نفسو حاتيات نايجزا نفسو دخام نايجزا نفسو بدل نأملاخ زبدو له بدل نسب زي كونس نأملاخ حقو بمتحس كان فقاد أملاخ زي منبار إذا كله ندحر صبصيبو سلازي بزوح أملاخ كحد قال لي زلوه نجر سلو زلو أنا نتناي سبات أبقد مسبات عبي ويبزوح زمسل جنا أبقد محاتياتي قرب زخنة نعوخ حد قال لنا زياتنا يلوم من الاختناع بجاخ حدق هجي أبقد مسب كوينكا كتزارب كلها كدان كاس عدايو
መልክዕኻ ኣገልጋሊ ቤተ ክርስቲያን ኢኻ ድምፅኻ ጥዑም ዘማሪ ኢኻ 10 ዓመት ዘማሪ ኢኻ 15 ዓመት ዲያቆን ኢኻ ከምኡ ወዘተ እንተኾነ ግን እንድሕር ዳእታ ኣምላኽ ዝፈልጦ ሓጢኣትካ ክሓድገልካ ትድሊ ኮይንካ እቲ ናይ ሰባት ሓጢኣት ካብቲ ናትካ ሓጢኣት ስለ ዘይዓቢ ምእንቲ ተዓቢ ሓጢኣትካ ክሕደገልካ እስኻ ነዚ ንእሽተይ ነገር ናይ ሰባት ይሕደግ ዘጋጠመ እንተጋጠመ ብዓለም ምድራውን ሓላፍን እዩ እቲ ሰማያዊ ኣቦኻ ኣምላኽ እንተዘይ ሓዲግልካ ግን ናብ ናይ ዘለዓለም ስቃይ ኢኻ ስለዚ እታ ዘለዓለም ትብል ቃል ንባዕላ ከነስተንትና ይግባአና እዩ ስለዚ ፍቁራተይ እቲ ሰማያዊ ኣምላኽና ከምዚ መሲሉ ነጊርና ኣሎ እሞዚ ብዓቕሚ ሰባት ሲ ክግበር ይከኣል ድዩ ይግበር ይከኣልን ፈርቓን መን ርኢኻ ብዙሓት ቅዱሳን ሓደ ካብኦም ቅዱስ እስጢፋኖስ ሊቀ ዲያቆናት ኣብ ምዕራፍ 7 ዘሎ ድሕር ርኢኹሞ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ እኳ ኣብቲ ግዜቲ ሳውል ከሎ ኣሳጓጉ ከሎ ቀንኣት ቤተ ክርስቲያን ናይ ዓድና ሃይማኖት ኣይሁዳውነት ተተንኪፉ ኢሉ ነዞም ኩሎም ክርስቲያን ኣሳጉግዎም ንደቂ ዓዱ ገፊዕዎም እናሰገረ ካብ ዓዲ ናብ ዓዲ እንዳኸደ ከጋፍዕ ከኣኒ ፍቓድ ረኺቡ ርኢኹሞ ኣምላኽ ግን ረዲእዎ ኣብ ምዕራፍ 9 ግብረ ሐዋርያት ብርሃኑ ብሪህሉ ንንስሓ ኣብቂዕዎ ንዓብ ኣገልግሎት ኣብቂዕዎ ሕጂ ስለዚ እዞም ደቀይ ኣምላኽ ኣብቲ ቅዱስ ሐዋርያ ጳውሎስ ሳውል ከሎ ንቅዱስ እስጢፋኖስ ብዳርባ እምኒ ክቕተል ኣብኡ ኢድ እቲ እዩ ተሳቲፉ እዩ ክዳውንቶም ይሕሉ ነይሩ ነቶም ቀምሾም እቲ ፈረጅያ ወይ እቲ ገፊሕ ክዳውንቶም ኣቐሚጦም ብዳርባ እምኒ ንቅዱስ እስጢፋኖስ ሊቀ ዲያቆናት ክቐትሉ ዝኸዱ ሰባት ንዖም በቃ ሓደ ዓቢ ነገር ከም ዝገብር ዘሎ ኮይኑ እዩ ተሰሚዕዎ እግዚኣብሔር ይምሓረና ምስትውዓል ይሃበና እምበር ኣብዚ ሎሚ ዘመን እውን ብዙሕ ግዜ ይዳጋገም ኣሎ ይርአሎ ንብዙሓት ዓበይቲ ናይ ኣምላኽ ኣቦታት ክሳጎጉ ንርኢ ኣለና ብዙሓት ዓበይቲ ናይ እግዚኣብሔር ሰብ ብእምነቶም ብፍልጠቶም ብዕብየቶም ብፀግኦም ብመዓርጎም ክሳጎጉ ዓይንትና ይርኢ ኣለዋ ኣእዛንና ሰምዓ ኣለዋ ሰብ ከይተረድኦ ሳውል ኮይኑሎ ክርስቲያን እንዳበለ ኣብ ኦሪታዊ ህይወት ይነብር ኣሎ ከምቲ ሳውል ጽቡቕ እንገብር እንዳመሰሎ ንቅዱስ እስጢፋኖስ ዘቕተሎ ከምኡ ድማ ብዙሓት ንጹሃት ዜጋታት ዛ ቅድስቲ ቤተ ክርስቲያንን ልዕሊ ኩሉ ቦታታን መራሕታን ድማ ክሳብ ሎሚ ክጽየፍዎም ከቋሽሽዎም ዓይንትና ይርኢ ኣለዋ ኣእዛንና ሰምዓ ኣለዋ ናህናስ ግዳ ሰሚዕና ርኢና እንታይ ትርጉም ኣለዎ ዓይንቲ እግዚኣብሔር ይርኢ ኣለዋ ኣእዛን ኣምላኽ ይሰምዓ ኣለዋ ስለዚ ኣብዚ ግዜ እዚ ቅዱስ እስጢፋኖስ ሊቀ ዲያቆናት እንታይ ኢሉ ከም መምህሩ ከም ኣቦኡ እንታይ ኢሉ ወኣቦ ዝገብርዎ ኣይፈልጡን እሞ ሕደገሎም ስለዚ እቲ ናይ ሕድገት ነገር ክሳብ ክቆትሉኻ ንዝመፁ ዝሓሰቡ ዘይኮኑስ እናቆተሉኻ ከለውሲ ካብ እግዚኣብሔር ግን ምሕረት ትልምን ኣሎ እግዚኣብሔር ይመስገን እቲ ኩሉ ኣብ ሃገርና ዘሎ ክብርታት እቲ ዝበዝሐ ኦርቶዶክሳዊ ክብርታት እዩ ደቅና ግን ሰኣን ምፍላጥ ሃገራዊ ክብርታት ጌርና ኢና እቲ ናይ ኣምላኽ ስራሕን ናይታ ቤተ ክርስቲያን ድኻምን ናብታ ሃገር ነፀጉዖ እታ ሃገር ናታ እኹል ኣለዋ ናታ
اتخاب ولدهم زرعهم مجن ولدهم أمن تسلو زخونيهم أب حدا عدي بحدا جاما كنا خمسة زجات أمه كابت حدا أو رجع مكينا حيزونا بتزخيد نبرة سب قتيلو حجقت جيروملو بصبغ تقابابي لما قال ملا زني عد قداي كنا زني امنت قدايو امني عدنا ممرحي كوم يلن امني امنتنا امني اورثودوكسنا جن كوم له حدق بجاخ حدق كمن تمهارو كابتي سماين مدرن زفطر املاخ السوس لازم هارخا قدوس استيفانوس نتوم زقتل واحد قد غير عزيز قرم كومون انتايبل ابكراهم سي صحاي تعربكم يبل سلازي تي صحاي معراب تي مودعه عدمه اذا ملكت مالتي تقيمك خلخا كتحدق فقادنيا بزي كون كالو ساعات ادميخا كم عربت صحاي كيبقى كم تصحاي جزيئه ناي مبرح جزيئه ابقعه معراب صحاي زبحال كوم دما حدقت كي جبركا خلخا مس املاحكا خي تعرقكا خلخا معلتخا خي اكل مبزحتو حزبنا كاب قدوس قربان زرحو انتاي ابز قيم ابز بقل ابز الني اليو دفينا يو زبل قيم بقل ناي مفقارن لبوخا دما እግዚአብሔር ከም ዝቆደሶን ስፍራ አምላክ ክኸውን ከም ዘለዎ ልብኹም ቤተ መቅደስ አምላክ እዩ እናበለና ከሎ ነቲ ቅዱስ አምላክ ዝደፍእ ዝሰጉግ ዘርሕቅ ንዲያብሎስ ድማ አስፋሕፊሑ ክሰፍር ዘኽእል ነገራት ምውህላል እዩ ንህዝብና ካብ ቅዱስ ቁርባን ዘርሕቆ ዘሎ ስለዚ ሕጂ ነትዝ كندي اسخات فلطو سب زي فلطو املاك حدقلكا تصبيو زلخا عبي حطيات نعوم انت حدقلكا حجي نزني حوخا ود حوبخا ناي غوربيتكا ناي مسارحتخا حدقي كومون لوقاس ونجيلاوي اب معراف شدوش قصر 27 انتاي زبل نتوم تسمعون جنا ابلكم علخو صلاتكم افكروا زرغمكم مرقوا ما انت توم زصرفكم صليو حجي እግዚአብሔር ይመስገን انت ያለው መስለኩም ዘም ደቀይ ሓደ አብዚያ تسمعون انت خوينكم زبل زل مني تسميا وأبو اتزي فترنا اتي كاب زي منبارنا منبار زمصعنا اتي اب كل غعزنانا بسببانان بفلاي كرهولنا نلمنو غاسا هيوتنا نحنا اباغيعو خاب كنا اتن اباغيع دمص غاسن ينسمع ስለዚህ አምላክ غاسانا እዩ አምላክና እዩ مدحنينا ايو سلازي زقال ززبلنا زلو ابت زلعالماو دحنتو نخنساتف اتبنص ازرخبنا يو مدحانو ابانا فصون كوينو امطرشا اتم بروخاتنا يابوي عالم قد مفتارا زدالو خلكم منغست املاح ورسو يلو مانتنا بتازل علماوي زخونت منغستو خاتونا ايو سلازي املاح كم زخبلنا خلو عاشخون كوني لنا تحزبلنا سبات كالوت العلينا من انت خرعي يكونن ابتي زل علماوي هيوت من انت خن الرئه ابز حلاف زخونه عالم زي كونس ابز زي تحلف علم بخبر من انت خن الرئه حجي سلازوم دقي مرجاهم اتزل علماوي هيوتن اتزل علماوي خبرن اتزي حلف منغست እግዚአብሔርን ይሁን
ሕጂ ስለዚ እንታይ ዝብለና ዘሎ ብዚ መጀመርታ መን እዩ ዝብሎ ዘሎ ሕራይ ጽቡቕ ኣነ ንኣቦይ ክሰምዖ ኣለኒ ውሉድ ንወላዲኡ ዘይሰምዕ ህፃን ከዓ ይኸስር እዩ ንወላዲኡ ዝሰምዕ ግን ካብ ኩሉ ክፉእ ይድሕን ስለዚ ኣምላኽ ከዓ ካብ ክፉእ ምኽሪ ዲያብሎስ ድሕና ናይ ዘለዓለም ህይወት ምእንቲ ክንወርስ ኢሉ እዩ ነዚ ፃውዒ እዚ ጽዋዓና ዘሎ እታ ካልአይቲ ጸላእትኹም ኣፍቅሩ እዚኣታ ዕዮ ገዛ እያ እዚኣታ ትእዛዝ እያ ቅረታ ንዝረገሙኹም መርቑ እዚኣታ ዕዮ ክፍሊ እያ የጥፍእኻ ብህይወት የንብርካ ይንቀልካ ይትከልካ የምትካ ህይወት ይሃብካ ክፉእካ የርኤኒ ጽቡቕካ የርኤኒ ሕጂ እዚኣታ ዕዮ ክፍሊ እያ እታ ዕዮ ገዛ ከዓ ምእንቲ ቶም ዝጸርፉኹም ጸልዩ ስለዚ ዕዮ ገዛ ኣለና ማለት እዩ ኩሉ ግዜ ዘሸግሩና ሰባት ምስ ዝህልው ዕድለኛታት እዮም ምክንያቱ ኩሉ ግዜ ብጸሎትና ክህልው እዮም ናቱ ዝትእዛዝ ኣምላኽ እዩ ምእንቶም ክንጽልይ ኢና ኣምላኽ ንሓማተይ ዓይንተ ልቦን ኣብርሃዩ ስለዚ እቲ ሓቂ ክትዛረብ እቲ ሓቂ ክትርኢ እቲ ሓቂ ዝረኣየቶ ክትምስክር ሻራ ናይ ኣዋልድ ደቃ ወይ ደገፍ ናይ ወዳ ኮይና ሽምክ ከተካፍእ ክትብል ዘለዓለማዊ ህይወት ከይትስእን ሕጂ በቃ ሕጂ እቲ ጉዳይ ንዓና ስለ ዝፀረፉን ኣይኮነን እቲ ጉዳይ ንህይወቶም እዮም ዝጎድኡ ዘለዉ ንሕና ከዓ እንተ ደኣ ዘይመሪቕናን እንተ ደኣ ምእንትኦም ዘይጸሊናን ከዓ ንህይወትና ኢና ንጎድእ ዘለና ማለት እዩ እግዚኣብሔር ይመስገን ኣብ ግብፃውያንሲ ኣቡነ ብሾይ ካምል ንብሎም ጻድቕ ኣለዉ ኣብዚ መፋርቕ ናይ ሱሳታት ኣገልጋሊ ዝነበሩ ንፉዕ ኣገልጋሊ ናይ ቤት ትምህርቲ ሰንበት ኣቦ ወንበር ዝነበሩ ድሓር እውን ኣብዚ መጀመርታ ሰብዓታት ክህነት ዝተቐብኡ እንዘን ጌጋ ክልኣለይ ኣብ እወ ጽቡቕ ኣለኹ ድሓር እውን ብካንሰር ካብ ዓለም ተፈልዮም ማለት እዩ እዞም ኣቦ እዚኦም ብዙሕ ኢና ካብቲ ታሪክ ህይወቶም ንምሃር ማለት እዩ ስለዚ ክሳብ ዚ መፋርቕ ሰማንያታት ነይሮም እዮም ሕጂ እዞም ኣቦ እዚኦም ሓደ ግዜ ሰበይቶም እንታይ እያ ትብል በዓልቲ ቤቶም ናብቲ መደቀሲኡ እንተኸድኩስ ኣብቲ ቦታ ጸሎቱ ጸኒሕንስ ድሓርስ በቃ ኣፍልቦ እናወቕዐ ይነብዕ እሞ ጎይታ ሎሚ ማለትሲ ተኻፋሊ መስቀልካ ስለ ዝገበርካኒ የመስግነካ ምክንያቱ ሓደ ዝልፍ ኣቢልዎም ጸሪፍዎም ኣናኣይስዎም እጂ ተኻፋሊ መስቀልካ ስለዚ ክኸውን ዝፍቐድካለይ የመስግነካ ኣሽኩረክ ያ ረብ لأنك سمحت لي أن أهان كوارد سلز فقد كان ليس قويتها يمسكنك زي أنت نأملاخ نأكتك لا إلى كل جبر بأنت كل جبر ووست كل جبر we thank you for everything concerning everything and in everything بقى لعلو كل كنتات ما أنت كل كنتات أوش تقول كنتات نمسكنك علنا حجي እግዚአብሔር ተመስገነ ይሁን እቲ ጎይታ ዝብለና ቃል ክንሰምዕን ከነስተማኦሮን ይግባእ እዞም ደቂ ዓለም ትብለና ስድራና በዓለማው ካየዶም ዘጽንሕዎ ንዖም ኣይብጽሖም ንዓና ይብጽሐና ሕማቕ ትምህርቲ
ኣድግዝ ገበረካ ጠይቅ ግበሮ እንታይ ዶስ ከመይ ዶስ ሓዞ ትሰዶ እዚ ሕጂ ንሕና ጆጋን ኢና ራይ ጽቡቕ ከም ኣፍኩም ግበረልኩም ዞም ደቂ ጅግንነትን ዓወትን ብክርስቶስ ይምበር በትን ዲያብሎስ ዝሰዓረልና ክርስቶስ እምበር ብሰብ ጅግንነት ተዝህሉ ኣብዚ ዘለና ይመሃለና ኣብዚ ዘለና ይመሃለና ስለዚ ፍቁራተይ እቲ ዋና ነገር እንታይ ማለት እዩ ኣነ ግና ነቶም እትሰምዑን እብለኩም ኣለኹ ጸላእትኩም ኣፍቅሩ ዝረገሙኹም መርቑ ምእንትቶም ዝጸርፉኹም ጸልዩ ናይ መጨረሻ እታ ኣብ መስቀል ጎይታ ዝገደፈልና ሕድሪ ካብተን ሰብኣቱ ቃላት ናይ መስቀል እንታይ ኢሉና ኦ ኣቦ ትዝገብርዎ ኣይፈልጡን እሞ ይቕረበለሎም ስለዚ ጎይታ መስቀል እንታይ ኢና ንብል ኩሉ ግዜ ቤት ትምህርቲ እስከ ካል መዓልቲ በዓብር እስትኹን መጽና መስቀል ኢነማ الصليب መድረሰ ሕጂሲ መስቀልሲ ቤት ትምህርቲ እትብኡ ዝምህር መምህር ከኣ ክርስቶስ ጻድቃን ብሙሉኦም ዝተዓወቱ ኣብዚ ቤት ትምህርቲ እዚ ክመሃሩ ልቦም ስለ ዝኸፈቱ ካብቲ ሓደን እንኮን ጻድቕን ቁኑዕን ዝኾነ ክርስቶስ ከኣ ስለ ዝተማሃሩ እግዚአብሔር ይመስገን ንሻውዓይ ኣብነት ክኾነና ከዓ ብፁዕ ወቅዱስ አቡነ እንጦኒዮስ ሳልሳይ ፓትርያርክ ርእሰ ሊቃነ ጳጳሳት ዝሃገረ ኤርትራ በረኸት ጸሎቶም ምስ ኩላህና ይኹን ሪኢኹሞም ኢኹም ካብ ወደ 5 ዓመት ዓለም መኒኖም ናብ ገዳም ወፂኦም ተማሂሮም ኣብኡ መንኪሶም ኣብ እንዳ አቡነ እንድርያስ ብዙሕ ዓይነት ኣገልግሎት ኣቕሪቦም ረድእ ነይሮም መነኮስ ነይሮም ሊቀ ረድእ ነይሮም ኣበምኔት ኮይኖም ኣገልጊሎም መንፈሳውን ስጋውን ህንጻታት ኣብቲ ገዳም ሃኒጾም ክሳብ ስደት ኣብ በዓል ምድሪ ትግራይ ዘሎ ኢትዮጵያ ኸይዶም ብዙሕ ወፍርታት ነቲ ገዳም ማሕረስ እናሓረሱ ናይቶም ኣቦታት መደቀሲ ገዛውቶም ብግቡእ ከም ዝህነጽ ብዙሕ ለውጥታት ገይሮም ብደረጃ ሃገር ድማ ናይ ዞባ ማእኸል ጳጳስ ከለዉ ናይ ኩሎም ቶም ናይ ኤርትራ ጳጳሳት ኣማኻሪኦም ነይሮም ልቦኖኦም ጥራይ ዘይኮነሲ እቲ ምስኦም ዝነበረ ህያው ኣምላኽ ብግቡእ ስለ ዘምልኽዎ ነቶም ካልኦት ጳጳሳት እውን ጽላል ኣማኻሪ ኣያዮም ነይሮም ዓለም ግን ኮምያ ክርስቶስ ብሃዋርያቱ ከምዚ ተጠልመ ኣብ ግዜ ሽግሩ ከም ዘይተረኽቡ ብይሁዳ ድማ ኣሕሊፍካ ከም ተታሕዘ ልክዕ ከምኡ ተጠሊሞም እግዚአብሔር ይመስገን ኣብ መጨረሻ ግን ካብዚ መስቀል እዚ ካብዚ ቤት ትምህርቲ እዚ ስለ ዝተማህሩ ካብቲ ሕያዋይ ጓሳን መድሓኒትን ስለ ዝተማህሩ ከም መምህሮም ድማ ኣብ መስቀል ን16 ዓመት ኣብ ማእሰርቲ 6 ወርሕን ጸኒሖም ስለዚ እግዚአብሔር ተመስገነ ይኹን እቲ ዝገርም ኣብ ዝለንቅነ ዞም ኣብ ዓዲ ኢንተርኔት ዘለኹም ትርእይዎ ኣለኹም እንታይ ናርኢና ማለት እዩ ኣብቲ ናይ ዓድና ጳጳሳት ዝገበርዎ ተዋስኦ ኣቡሲ ናብታ መንበረ ፓትርያርክ ኣምፂኦሞም ነይሮም ንውሱን ሰዓታት ኣቡሲ ከመዮም ብፁዕ ኣቡነ ሰላማ ሊቀ ጳጳስ ናይ ሰምሃር ባጽዕ ዝነበሩ ድሓር ናይ ገዳማት ገይሮሞም ድሓር ኣማኻሪ ከምዚ ኢሎሞም ድሓር ናይ ዞባ ደቡብ መንደፈራ ሊቀ ጳጳስ ገይሮሞም ዝነበሩ ከመይ ገይሮም እዮም በቃ ነዞም ዝተወጽዑ ነዞም ናይ መስቀል ተምሃራይ ናይ ክርስቶስ ምሁርን ምሩቕን ናይ እምነት
أبو صنعت أبو قدلي كم يوم نتزحل في دحر 14 عامات كراخو خلو كم يوم بفقر حقيفهم مم سعيم مم كم يوم تزاريبهم ممسي ولا قانت خلص سمعته زي كالناس اتي أب بصو وقدوس أبونا أنطونيوس أبونا زنبر فقرن نحدا زبدل كاسب زنبر حقفن برهان قد انسي زي يلومي بزعبا زر استزي أقل قلوت نايك قال كهلو وين زقددن نقر زي أبي هيري مسجن سلازي قدوس أبونا أبونا أنطونيوس رئيهم مميهم أبتي انترفيوهم آتيهم تخاتاتلو أملاخ نتوم بنوكو بفلات بزي فلات زطولمكم نعاهم ننسحا نعاهم نممسي لي زي أبي هير نزي فيديو زوصيوه تطغملو دمص غواساهم سمعوا سلازي أبو ريهم ماهم كميلهم نتوم زأسروهم ጨካናት ናይ ስጋ መራሕቲ ክቡር ከምዚ ኢሎም ብመዓርጎም ጽውዕዎም ረእይዎ ትቅድስና ብዛዕባ ሕጊ ቤተ ክርስቲያን ተበዲሉ ደአምበር ኣነ ብሕጊ ቤተ ክርስቲያን መሰረት እንድሕር መጽዮምኒ ሕድገት ገይረ ዝሕዞ ቂም የብለይን ሪኢኹሞ እዚ ዝመሰለ ህይወት ርሑቕ ከይከድና ኣብ ዘመንና ንዓና ንምድርና نمدر امنت ارثوذكس مالتي كبره زمخخت شمعة برختن صلاتن ابونا انطونيوس ابونان برختن صلاتن ابز زمننا بدق دقوم زنعقون زغفعون حدن مهورن ليك زخونو موادادرت زيبلوم ابونا مقاريوس ابونان صلاتن برختن أبونا شنودا باباسنان مساين مساخاتكم يخون بجاكم حدقو كبرن مسغانا نغزي أبيهر أملاخ لومن كل ساعة زل عالم يخون آمين